गुजरावाला की या पसरगोदा की योजना रापासेदा आसिया दागी नो ईसायण वा मुसलमानान वगी तस नुकसान और तकलीफ नो रसोले आगे जिने पपटी की वलाड़ा पपटी की दगन मोल्लाव की दगन मोल्लाव दौरान की अगी योगीडे रौचा तकड़े दा और दगीडे दौरान की मुसलमानान जिने के वर्तमख तवलाड़ी दी अगी तवई वैताज़ तपत दा चिस्ताज़ पैगंबर जनाबी मोहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम माज़ अल्लाह कलम मर्शो वही दाग पपूज़ की पखला की और बस्तर बुकी चिंजिशी वो आया ज़माद पैगंबर पशान के दुमर लुई तोहीन के दल दाद पाकिस्तान पज़मका बांधे पागी बांधे उलमा रापा से दल द पाकिस्तान पाइन के 284 दिमतराय कादियानियत आर्डिनेंस 295 सी लांदे उलमा पागी बांधे FIR रोकड़ो चिरी जिने तदे सजाए मौत वर्कड़ेशी द पाकिस्तान सिविल कोर्ट दाग ज़ाय द सरगोदी अदालत अगीला सजाए मौत वर्कड़ो और पसीबिया सेशन कोर्ट जिले सरगोद अदालत अगीला सजाए मौत वर्कड़ो बिया हाई कोर्ट अगीला सजाए मौत वर्कड़ो बिया सुप्रीम कोर्ट जजानो चिरागी कम बेंच अगी सजाए मौत वर्कड़ो साकिब निसार जमा उस्ता द पाकिस्तान यो चीफ जस्टिस रागे अगवी चिदा जिनाइदी बर्रीशी लेकिन बाइज्जत अदी बर्रीशी अवाग जिनाइ दलतन उच्चत अशवा आगा मुर्दार जिनाइ प फ्रांस के दागी इस्तकबाल कीगी आया दा जमा उस्ता प मख्तुकानी तुकल नशु लेकिन वो जुल्म हम सहते रहे बर्दाश्त करते रहे अपने पैगंबर के लिए अपने वतन के लिए कि वतन की मिट्टी गवा रहे ए वतन तेरी बुनियादों में मेरा खून पड़ा है मेरे बाओ अजदाद का खून पड़ा है मैंने तुझे जो सीन चाहे अपने खून के नजराने दे देकर मेरे वतन में तो तुझ पे मर मिटने के लिए तैयार लेकिन तेरे अंदर मुझ पे कौन सा जुल्म हो रहा है आया बदी वतन के दुमर लुई जुल्म चे पैगंबर तो यो जिने दुमर पली तो मुर्दार कंजल कई अब अगबा बाइज्जत दी वतनना अगबा जेल न डाली की एयरपोर्ट तजिए अगबा अल्ता फ्रांस के दागे इस्तकबाल कीगी नलम पे यूरोप की चे कम जा किलो फंक्शनी आगे जिने इस्तकबाल बागी के मौजूद भी आया दामुं सर जुल्म न देशवे बे अब्दुल शकूर नुम यो कादियाने रापासिलो अगे यो किताब लिखलो पर किताब के अगा हवाला द कादियानियत द किताब द इस्लामी कुर्बानी वर्कड़ा द कादियानानो इस्लामी कुर्बानी द किताब नुम दे ताकि के 12 नंबर पेज बांधे दा इबारत लिखले दे इबारत नीरा शमा लाल का व इस्तासो अल्लाह मिर्जा गुलामे व इज्जत अल्लाह खज़ाइम अल्लाह द शबीर अजीज मा कट के मा सर प्रूती मा सर जना के द किताब मरा है अब्दुल शकूर कादियानी दगे किताब पर हवालो बंद किताब लिखले रे वतन के खोरे ब्या उलमा रा पासेदल ब्या जो हमारा पासेदल FIR पे उकड़ो FIR मुताबिक अगर 298 सी लांदी पिंजका लकेद और पिंजल का रुपए जुर्माना पर 2017 या 18 के वो रेदा लेकिन पर 2020 की मुंग कत्ल अगर अमेरिका के डोनाल्ड ट्रंप सर वलाड़ दे तमोर गड़े तासुमा तो हुआ इस्तायो सड़े 107 की द जेल ना बगैर जमानत निश्वते पर 324 की निश्वते पर 506 की निश्वते 188 की निश्वते 307 की निश्वते 3 MPO की निश्वते पर 16 MPO की निश्वते पर 107 होंदे वड़ा दफा के दे सड़े साद जेल ना निश्वते जहरान दायम च आया यो सड़े पर 298 सी के पर जेल के प्रोते ध्वनिम काल दागशवी दी ध्वनिम काल लापाती दी अवाग मुर्दार पर अमेरिका के डोनाल्ड ट्रंप सर संग वालाड़ दे व्यस्ताप वतन के सलमान तासीर यो गवर्नर तासुबे पीजने गाजी मुमताज कादरी शहीद रहिमहुल्लाह यो नौजवान पुलिस वाले दे अगर कला द सलमान तासीर न वो रेदल चिदे द पैगंबर गुस्ताखी गई अगर सलमान तासीर उ जलो तम मैदान तरावते वे जम मैदान तरावते हम पदी चौकुनो के बखले कोलाड़ो कि मुमताज कादरी को रिहा करो मुमताज कादरी पैगंबर का सपोर्ट है मुमताज कादरी मोहम्मदुर रसूलुल्लाह का आशिक है मा तो हुआ इदा से रिश्ते आवे हम मैदान तरावते हो मुंग बच्चे वाले हुक्मरानान होता ये जालिमानो मुमताज कादरी को रे आगा सड़े दे जब पैगंबरी नंग करे दे और आगा साथी कम सड़े दे कमीच मुर्दार करे दे आगा मुर्दार दे पैगंबर तौहीन करे दे दे मुमताज कादरी पर 2 म्याश्ते के दन्न 500 तौले गलो और कम सड़े चे आगा मुर्दार करो आगा सड़े सुनो
نو مې ووایي ما څه ووایي سلمان تاثیر نو چې کله شکوره نومې قادیانۍ په امریکا کې ولاړ دی نو شکوره سره د قادیانانو ترجمان د ډونالډ ټرمپ په دربار کې چې ولاړ دی هغه د سلمان تاثیر زوی نظیر تاثیر دی زمونږ د دې علماو د ملنګانو خبره بیا رښتیا شوه چې سلمان تاثیر قادیانی و او د قادیانی عبارات که درته ووایم کتاب البریہ د قادیانی راواړه وه په کتاب البریہ کې صفحه 101 باندې مرزا غلام لکلی دی وہی مجھے اللہ نے بتایا کہ تم میرے پانی میں سے پیدا ہوا ہے زوی دا اللہ دو اوبو نه پیدا یم آیا اے دا افریدو نوجوانانو کچری او سڑے ستا پلار تداسی کنزلو کی ستا مور تداسی کنزلو کی تا پا زندگی کی چرتا معاف کرے دے لیکن نن محمد رسول اللہ تا نن زمان اللہ تا نمنا مردار کنزل اگئی کلوی اللہ ما سر دشپی کٹ کی سملی کلوی اللہ ما سر زنا کئی کلوی زدہ اللہ دوگون پیدایم کلوی کتاب البریہ پس صفحہ 104 باندی لکی وی اللہ تعالیٰ پا ما کی دن نشو دا اللہ غصہ و شیرینی ما کی راگ لزا اللہیم کل اگر روحانی خزائن جل نمبر 5 پس صفحہ 66 دا تذکرت و شہادتین کی لکی اگر وی انی وی رائیتو فی المنام انی انا اللہ ما پا خوب کیولی دل جزا اللہیم وی کل جزرا ویخشن پتا یقن تو ما یقین اپڑو جگہ اللہ زیم کل آغا دخپل کتاب الوریہ پا صفحہ 101 لکی وی ما تا اللہ وی چتا زمان توحید ہے کل صفحہ 101 داغی پا دویم نمبر لکی لکی وی ما تا اللہ وی تما سراغ مقام اتحاد کی چاگا مخلوق تا معلوم ندے دا طول عبارات داغا مردار موجود دی لیکن زمان استاذ ترگی ورطا کلاو نشوی نعرہ تکبیر حضور سر آواز رو کے نعرہ تکبیر تاج و تخت ختم نبوت عقیدہ ختم نبوت وکلائے ختم نبوت غازیان ختم نبوت شہدائے ختم نبوت عالمی مجلس تحفظ ختم نبوت نعرہ تکبیر نن غازی پیسلی او معشوم نوجوان جب پیغمبر ننگ کڑے دے اگر جیل پتور کوٹا نہیں کے پروتے او کمی مردار آسی چی پیغمبر تا کنزل کڑی دی اگر کلاو پا لوی لوی پارکونو کی لوی لوی جلسو کی ایزے چیف گیسٹ را غفتیشی اگر شکورا مردار قادیانے اگر پا امریکہ کی پا لوی لوی پروگرامونو کی موجودی آیا ما تا ہوا ہے مسلمان دا ما سر ظلم دیکھنے دے بیاور پسیر آزا دا پاکستان دا عبدالعلی خان یونیورسٹی کی یو نوجوان را پاسی دو زد ثوابہ زیدی اسی دن کے ہم زد درس خیلیم اغب ابو خیل لے ما سر رستو کور دے دا اغب لار چکل مون ما شمانو اقبال دا غنون دے اغب ابی دا گلاس دیزے پروٹ دے زین اوچتم ساللہ دی اوچت کی دا اغب مردار زوئے دا پا یونیورسٹی کے والار دے آزان چالو شو دی مردار وی سپو غپل چالو کرل چکل وی دا سپو غپا دا خلقو ورطوی وی اللہ بدر نخفش ظالمہ اللہ با سزا در کی اغب استا اللہ ما سرم نقل کفر نباشد رسول اللہ دی ویل خوارم آزن اللہ ثم آزن اللہ اگر استا اللہ ما سر لان دے زوڑن دے اگر چی مردار کرو 375 نوجوانان دا جیل تلاڑل چا تکالقیت تیر کدے یو سڑی پا پاداش کی دے یو مردار پا پاداش کی چا دا تپوسو نکڑو چی دی مردار اللہ و رسول تکنزل کری دی ننما تکسان لس کالا تیر شو اتکسان 75 سال قید پا جیلونو کی درید مردان پا جیل کی دی 15 داری پور پا جیل کے پراتی دی بیاستا جسٹس فائی دیسا دا پاکستان آئین نگوری چپ آئین کے دا آرٹیکل 3 لاندے 1974 دے 106 260 پا ترامیم کے شک نمبر 20 چلے پاکی کے پا قادیانی باندے دا پابندی دا اور امتناع قادیانیت آرڈیننس 1984 کی 295 سی لاندے دے مبارک احمد قادیانی دا سزائے موت پکار ہوتا اور لے اجازت ورکڑو چی دے دا کتاب خرسائی او دا کتاب نوم سے دے تفسیر صغیر دا کتاب نوم دے راشا چاہتا عبارت نہیں معلوم ذمہ دارم
عبارت او حوالہ نمبر نہیں معلوم ذمہ دارم او کما حوالہ چور کم داغیم ذمہ دارم اگر میں نے جھوٹ بولا تم عبارتیں دیکھ لو کتابیں اٹھا لو صفحہ نمبر تلاش کرو میں نے جھوٹ بولا مجھے چوک میں کھڑا کر کے گولیوں سے چلنی کر دیا جائے لیکن اگر میں سچ بولتا رہا مسلمانوں پوچھنا چاہتا ہوں اگر آج چیف جسٹس نے یہ فیصلہ دیا ہے چیف جسٹس کتاب کو تو ذرا دیکھ لے اس میں کتاب جو تفسیر صغیر کے نام سے ہے اگر تفسیر صغیر کتاب چلے داغی پنزل سمجھ سپارا سبحان الذي اسرا بعبده ليلا من المسجد الحرام الى المسجد الاقصى اگر وید مسجد اقصا نہ مراد وید قادیان دا جماعت تے مطلب ادا دے کہ معراج تا محمد رسول اللہ نہ تلے مالک بن ساسا دا بخاری روایت ویدا درو جن دے دا انس روایت دا بخاری ویدا درو جن دے دا بخاری روایت دا قتادہ ویدا درو جن دے اگر وید معراج تا زتلے محمد رسول اللہ نہ تلے آیا پدی کتاب پابندی پکار رکھ نہ پکار سم په چغه وای په کار ده کنه ده په کار چیف جسټس خپل فیصله واپس اغستل چې څوک څوک وای په کار ده غل ګلاس اوچت کوي نه ټول لاس لا مخ کته کوي زه ګورم چې څوک څوک وای چې نه خیر ده نه ده په کار ما ته وای چیف جسټس له فیصله واپس اغستل په کار دي کنه دي په کار آیا دا وطن د محمد رسول الله د عاشقانو دی کدا د مردارانو دی ما ته بیا عزیزانو وای کچری بدی کی پدی کی میدان تراوتلوی کم کم سڑے وی چی دی علماء و عالمی مجلس پا کم ورز اعلان اکڑو من پا ایمان چی میدان تبراوزو انشاءاللہ قانونی جنگ بکو لیکن میدان کی بولاڈیو سوک بد میدان ننرستو کی گی قانونی جنگ کو منتروسا قانونی جنگ را روان کرے دے اور داور سرویم 1974 سے لے کر آج تک 2024 کی آج تقریباً میرے خیال میں 20 تاریخ ہے اپریل کے مہینے کی آج تک 1974 نہیں بلکہ 1947 سے لے کر ہمارا بچہ آئین پاکستان کو مانتا ہے لیکن 1974 سے لے کر آج تک میرا چیلنج ہے ایک بھی ادنا سے ادنا قادیانی پاکستان کے آئین کو نہیں مانتا ان کو اس کی سزا تو ہونی چاہیے ما تا دی ثابت کی حکومت تا ما تا دی یو قادیانے ثابت کی چیغد پاکستان آئین منی تی یو منٹ دا پارا ہونا مانا دغل تا بطورا کوٹانے کے پرو تھے قادیانے دا 1974 نتروسا دا پاکستان آئین نمانی دا زمات دعوی دا ڈپٹی کمشنر پیشاور تم ڈپٹی کمشنر چپا کم علاقہ کی کم زیکی دے مردان والے تمون خبر رسول دے ٹولو توائی تحقیقاتو کماتے یو قادیانے اخوائی چی غد پاکستان آئین منی یویم نمانی حکومت تویم پاکستان جنرل اسمبلی تویم یو قادیانے آئین پاکستان نمانی یو قادیانے لیکن اگر وطن کی گرزی اگر پا دی وطن کی دی گرزی دو حق شتا طولو ہے حق شتا لیکن